مرحبا بكم في البانيل عدد 3 في يوم اليوم في برنامجنا حول المدن الذكية وحول البرنامج الوطني للمدن الذكية. الكونفرنس اون لين هذه بدات اليوم الصباح كما تعرفوا مع 10 نظمها سي برهان الذوادي مع سي سامي بن جنات وسي محمد بن ناجي. حطوا فيها الاطار الموضوعي نتاع التظاهره هذه تاع اليوم. ومن بعد تلاها ان دوزيام بانيل مع البلديات بحضور رئيسة بلدية كارتاج مدام حياة بيوض، رئيس بلدية جابس سي الحبيب ذوادي، وتوا نتعداو للبانيل هذا الثالث اللي نرحب به بضيوفنا الكرام. على يميني مدام نرجس عباسي من سيرت، سي كريم خراط رئيس مدير عام شركة BWS، ومن بعد يقدم لنا بأكثر تدقيق المهام نتاع الشركة نتاعو، وسي الحبيب عطي اللي هو رئيس مدير عام شركة سوتيتيل. دونك احنا اليوم في البرنامج نتاعنا نحب نقولوا اللي اليوم وصل ليكو سيستيم ناسيونال نتاع سمارت سيتي، وصل تقريبا بعد ما الانطلاقه نتاعو لابيل بروجي اللي صار في معناها عمناول في شهر نوفمبر. تحصلنا اليوم على تقريبا على 88 بلديه منخرطين و64 شركه منخرطه في الايكو سيستيم ناسيونال. الايكو سيستيم هذا اليوم يضم عديد القطاعات، شركات نتاع هندسه وهندسه معماريه، نتاع تيليكومونيكاسيون، نتاع انفورماتيك، دي سوسيتي دو كونساي و دو فورماسيون، دي انرجي ريزو الكتريك. دونك كثير من القطاعات موجوده في البرنامج هذا، واللي هما زاده شركات هذوما نجموا نلقاوهم في عديد المدن، في أريانا، في بن عروس، في ولايه أريانا، ولايه بن عروس، في ولايه بن زرد، جندوبه، قيروان، قصرين، مهديه، مدنين، منستير، نابل، صفاقس، سوسه، تطاوين، بطبيعه الحال في ولايه تونس وولايه زغوان. هذوما اليوم باش نشوفوا مع الضيوف نتاعنا كيفاش نجموا نطوروا الشراكات مع المؤسسات باش يطوروا هما بذاتهم الشراكات مع البلديات باش نقدموا ونطوروا المدن نتاعنا. دونك هذايا اليوم لا تيماتيك نتاع البانيل هذايا، وانه شنو اللي يلزم يتعمل اليوم اكثر باش نحسنوا ونقويوا في الشراكه نتاعنا مع الشركات ومع البلديات ومع الايكو سيستيم هذايا باش نطوروا المدن نتاعنا. مدام عباسي. Bon, merci pour l'invitation. Madame Narges Messert. Bien sûr, certes, كانت partenaire في التورني تاع الكارافان سمارت سيتي. دونك احنا بدنا كسيرت كنا موجودين مع البلديات في التورني هذيا، وكانت لا سنسيبيليزاسيون تاع التورني هذيا انه البلديات تفهم اش معناها سمارت سيتي، تفهم اش معناها لي KPIs، تفهم اش معناها لي انديكاتور دو بيرفورمانس. فهمتني؟ دونك البلديات لهنا وقت اللي بدات تفهم، بدات كل واحد اسا فاسون بداو يخدموا كل واحد لا استراتيجي نتاعهم، كو سوا نخدموا سور لي يعملوا دي كوميسيون سمارت سيتي معناها انا نتاعهم هما معناها فريمون هذاك سي ان با اللي احنا
كانت حاجه مثمره من التورنيه هذيك اللي توا كي صارت الديمارش توا هذيا نتاع الديماراج نتاع الفاز دامبليمونتاسيون كي فهموا هما زاد كبلديات شنو يلزم كل واحد شنو البزوان نتاعو كو سوا في تو سكي انديكاتور كلي نتاع لي بروجي والا نتاع نتاع البلديه نتاعهم. دونك لهنا يفون نخرطوا في المنظومه هذيا اللي l'association Smart City avec l'ITES توا خدمت عليها وحطيتها dans un cadre d'éligibilité فهمتني. دونك الكادر هذايا توا باش يمكن البلديات انه يتعرفوا على tout ce qui est entreprise que ce soit public ou privé. Bon, احنا سيرة نمثلوا l'entreprise publique à caractère non administratif. احنا sous la tutelle de ministère des technologies. نخدموا على tout ce qui est les projets. نخدموا على 3 enjeux de toute façon. Tout ce qui est les projets publics, tout ce qui est projet d'habitation et tout ce qui est projet d'entreprise. فهمت ومعناها نحطوا en place tout ce qui est les cahiers de charges, les études, audits, هذوما كلهم يدخلوا في الكادر تاع سمارت سيتي. les enjeux هذوما bien sûr ils vont toucher chaque municipalité. ils ont كل municipalité عندها des directions régionales تبعتها avec tous les ministères, que ce soit الصحة, que ce soit نقولوا احنا التعليم, que ce soit معناها tous les secteurs. certes خدمت في لي بروجي استراتيجيك هذوما تحت بيان سور اشراف وزاره المواصلات اتصالات يا ربي. دونك certes هنا كانتربريز بوبليك حبينا ندخلوا زاده في اون سانتيغر في البروغرام هذايا باش نخدموا على tout ce qui est un schéma directeur STD تاعنا هو نقولوا له احنا الشيما ديريكتور تكنولوجيك فهمتني. سيتادير احنا لهنا البلديات يبداو عندهم ان بلان نتاعهم دوربانيزم باش يخدموا عليه باش يطوروه باش يحطوا فيه دي بروجي. البروجي هذوما لازم تكون فما اون انفراستركتور تيك اللي السير تنجم تعاونهم باش تخدم على الاستراتيجيه هذه وتخدم على تخرج منها دي بروجي. ميرسي. شكرا. سي الحبيب سوتيتيل كانت من اوائل الشركات اللي هي دعمت البرنامج الوطني للمدن الذكيه وقامت الحقيقه معناها بمسانده كبيره في الجمعيه التونسيه للمدن الذكيه. تنجمش اليوم تزيد في الاطار تاهيل البلديات اليوم والمدن نتاعنا نحو التحول هذايا المنشود. تعطينا شنو هي اليوم يعني الاستراتيجيه نتاع سوتيتيل pour le développement et le soutien et le support de ce programme. شكرا سي عقيل. ساعة البداية نشكر جمعية تونيزيان سمارت سيتيز، نشكر تباع المعهد التونسي للدراسات الاستراتيجية اللي اتيح لنا الفرصة هذه باش نكونوا طرف كشركة في البرنامج هذايا. البرنامج تريز اوبتيميست اي تري بورتور. الوقت كانت تحكي على شركة وطنية شركة بوبليك، احنا شركة privée à participation publique, donc c'est un peu entre les deux, puisque Sotetel c'est une société cotée en bourse et nous avons un partenaire public qui est Tunisie Télécom, qui est la maison mère, mais ça reste quand même une société privée étant donné qu'on est coté en bourse. Mais هذا في البداية أنا اللي عجبني le slogan de cette journée من التوعية والتحسيس إلى التطبيق على أرض الواقع. اللي قائلا يقول عندنا تو سنوات وحنا نحكيو على سمارت سيتي. le concept, la notion de smart city, ça fait des années que tout le monde en parle. مش كان في تونس داير معناها احنا ما جبنا on n'a rien inventé. في العالم أجمع la notion de smart city reste toujours d'actualité.
à partir du moment où le digital envahit tout. Donc la notion de smart, c'est le digital. Donc passer de concept, de vision à la réalisation, donc on a besoin d'entreprises pour réaliser. وهذه Sotetel تدخل dans ce cadre-là. Donc Sotetel, علاش Sotetel? Sotetel, على خاطر هي historiquement la raison d'être de Sotetel, c'est d'installer les infrastructures télécom. اليوم معظم باش ما نقولش 100% معظم l'infrastructure اليوم télécom في البلاد c'est Tunisie Télécom et c'est Sotetel, c'est les équipes de Sotetel qui ont installé toutes ces infrastructures كيما الفيبر كيما الكويفر كيما GSM etc. اليوم فما ناس ما تعرفش par exemple تونس un des meilleurs pays les mieux connectés en Afrique. Le backbone fibre couvre l'ensemble du territoire tunisien. Mais c'est vrai, c'est la réalité. Mais شو اللي ناقصنا أن نوصلوا la connexion avec le backbone للentreprise, les citoyens, etc. Bien sûr, هذا يلزم investissement وبدات فيه كيف Tunisie Télécom وبدات c'est vrai, peut-être des cités plus ou moins aisées, mais ça va être généralisé. La fibre optique, غدوة وبعد غدوة وبعد غدوتين باش يوصل للديار باش يوصل للناس الكل. Voilà, donc هذه c'est l'intelligence اللي نوصلوا فيها للمواطن التونسي. Donc هذه خدمتنا, c'est notre métier. اليوم en plus de cette infrastructure matérielle, يلزم des applications pour qu'on puisse utiliser ces infrastructures. Et on s'associe احنا مع شركات مع des startups كيما بيوايرلس. حاضر معنا الاخ هنا ونشكروه سي كريم خرات اللي هو بارتنير زاد كيف دو سوتيتيل وخدمنا مع بعضنا في مشاريع سمارت كو سوا مع بلديات ولا مع شركات وهذه مازالت كان بدايه معناها وعندنا تطوير كبير برشا. سوتيتيل نحكي شويه على سوتيتيل. احنا اليوم c'est une société qui a commencé déjà par se smartiser elle-même. Parce qu'on a fait un élan de transformation digitale depuis 2 ans qui aujourd'hui nous permet d'être fiers. Et Lyoma, on s'est installé en France. On a un retour extrêmement favorable de la part de nos partenaires français. Et Lyoma, nous avons une très très forte demande de cette technicité tunisienne. Les techniciens internes, Lyoma, في Sotetel, notre تلقى technicien 50 عام ou 55 عام. Qu'est-ce qu'il va nous donner de plus? هزيناهم لفرنسا, c'est d'une exceptionnelle performance et d'une exceptionnelle compétence. Donc هذا الحق ينور الوجه. Et puis donc tout ça on le met à la disposition de ces projets smart pour la Tunisie et pour l'international parce qu'il y a beaucoup à faire aussi à l'échelle internationale. Et on a bien un message surtout d'optimisme à la jeunesse. اللي يحب يخدم يلقى. اللي يحب يخدم الخدمه موجوده وهذوما راهم لي سمارت سيتي il y a de quoi faire travailler l'ensemble de tous nos chômeurs. يسميهم chômeurs. À mon avis ils sont les victimes de la politique qui fait tout sauf تهز البلاد الماء ارقى وسمارت. دونك احنا لو كان احنا الناس اللي تخدم في البلاد والمهندسين اللي على فكره انا نأيد التحرك نتاعهم كان يسيبوا البلاد المهندسين. انا متاكد ان تونس تولي خير برشا من برشا بلدان parce que l'intelligence on a et les compétences sont là. شكرا سي الحبيب على الاوبتيميزم هذا اللي رجع لنا الروح في شركاتنا وفي قدراتنا وفي طاقاتنا التونسيه اللي هي قادره جوستومون باش تحقق التحول وباش تحقق التغيير. ومعنا سي كريم خرات اللي هو مثال معناه الانجاز والتحول هذايا واللي على ارض الواقع. ونذكر ونحب انا بفرصه اليوم زاده باش نهنيه على الانجاز اللي قدمه في مدينه القيروان واللي هو توا يزيد يحكي لنا عليه باضافه اكثر. شكرا عقيل, شكرا على التقديم. دونك شركة بيوارلس سولوشنز كما كان يحكي سي الحبيب, nous sommes partenaires de la Sotetel, nous sommes également partenaires de Tunisie Télécom et nous sommes, comme ça a été indiqué, l'une des toutes premières startups en Tunisie. On est parmi les premières startups, les 8 premières startups
la première cohorte à avoir obtenu le label Startup. L'IOM Biwal, c'est, je le dis avec fierté, est le pionnier et le leader du secteur de l'IoT en Tunisie. Nous sommes aujourd'hui à plus de 5000 objets connectés sur le territoire. Nous avons été élus parmi les 10 startups africaines les plus innovantes pour l'année 2020. Et pas plus tard qu'hier, il y a un article qui est paru qui nous met à la tête des startups dans le secteur de l'IoT. Donc c'est une fierté additionnelle pour nous. اللي نحب نقولوا اللي les personnes que vous avez autour de la table ما همش أول مرة يتقابلوا، أول مرة يتقابلوا peut-être d'une façon conjointe كانت في الكارافان سمارت سيتي. علاش نحكي على الكارافان سمارت سيتي؟ على خاطر فما يا اون لوجيك يا اون ايفولوشن. من الاول كي نحكيو على سمارت سيتيز وكي نحكيو على الاي او تي il fallait beaucoup d'efforts pédagogiques, de vulgarisation, d'explication. La caravane Smart City était un cadre parfait. قربنا للبلديات، فسرنا، حكينا، سألوا، نجموا ياخذوا معلومات على الحاجات اللي ما كانوش يعرفوها ولا كانوا يخافوا منها. Ça a été aussi l'occasion de leur montrer sur le terrain comment ça marche. Donc الكارافان أدت دورها. اليوم المشروع في المرحلة نتاعو اليوم c'est une évolution logique, cohérente. تعرفنا، عرفنا، ومن بعد توا يلزمنا نخدموا بعضنا. انا شفت لاندي سلوغون زاد بكري مع بعضنا ننجحوا. احنا في l'événement qu'on a organisé la semaine dernière justement par rapport le transport في قروان تنرجع عليه. Le slogan était مع بعضنا تونس خير. Donc كلمة مع بعضنا je pense que c'est le facteur commun. كي نقولوا مع بعضنا vous avez ici autour de la table une société privée, une société privée à participation publique et une société publique. Les municipalités, vous les aviez ce matin, les pouvoirs publics. Réellement, aucun de nous ne peut faire le travail tout seul. Aucun. واللي يظن عكس ذلك باش يلقى العديد من الصعوبات القانونية والعديد من الصعوبات حتى في الإنجاز وحتى في وضع لي سوليسيون هذوما على ارض الواقع. اذا ما نخدموش مع بعضنا ما احناش باش نخلطوا للحل هذا وباش نجموا نخدموا مع بعضنا. peut-être هذا ça va être dans le cadre des développements de tout à l'heure فما une relation de confiance à bâtir. Et ça c'est peut-être parmi les points sur lesquels j'aimerais revenir tout à l'heure. Mais كلمة مع بعضنا je pense que c'est le mot d'ordre pour la plateforme qui a été mise en place, parce que la plateforme, c'est ce qu'elle fait. Elle met مع بعضنا les différents intervenants. Alors, كلمة صغيرة باش ما نطولش على اللي تعمل في القروان pour la première fois en Tunisie. Donc, c'est une solution intégrée, modulaire de transport intelligent اللي تمتعت بها الشركة الجهوية للنقل بالقيروان وتحت شرف السيد الوزير. كان تقديم نتاع السيد وزير النقل سي معز شقشوق النقل واللوجستيك كان تقديم السوليسيون هذه للادارات الجهويه الكل للنقل في تونس واللي هي تمكن المواطن من داره باش يعرف المحطه اللي يلزم يمشي لها وقتاش باش تتعدى الكار بالتدقيق يقص تذكرته يخلصها اون امبليكون لا بوست بيان سور. والشركه تكون عندها نظره حينيه en temps réel sur le nombre de places disponibles, le nombre de places réservées, les montants اللي يلزموا الخلاص يحاسب بهم هو مروح. Et اللي جاي من بعد c'est l'optimisation des trajets et l'optimisation des stations. Et ça, dès qu'on parle d'optimisation, on revient à Biwal. L'ADN de Biwal, c'est justement tout ce qui est optimisation des ressources. شكرا سي كريم. سي تري انتريسون اللي قاعد يتقال على خاطر هذا هو جو بونس التسجيد اللي كان يقول عليه سي الحبيب هو انه اليوم يلزمنا نتعداو المراحل نتاع من بعد l'infrastructure هي les applications pour pouvoir soutenir l'usage. Et خاطر sans l'usage aujourd'hui on ne peut pas avancer. Et justement pour développer l'usage نرجس شنو اليوم les méthodologies opérationnelles باش نخليو اليوم البلديات تقبل اكثر ما يمكن وتنخرط في البلاتفورم هذه وفي المنظومه هذه. يعني منسوب الثقه كيفاش يعلى ما بين المتداخلين الكل باش يامنوا
اللي راهو اليوم البرنامج المدن الذكيه هو برنامج اللي باش يخليهم يقدموا يتحسنوا، لكن يلزمهم زاده يعملوا الخطوات اللي بعد ما قام بهم المجتمع المدني معناها كتونيزيان سمارت سيتي باش التحسيس كيفاش اليوم نقدموا باش نمشيو للانجاز. بون بيان سور كان لاحظتوا كي احنا قلنا فما لا سنسيبيليزاسيون اكبر مشكل تعرضت له البلديات وقت اللي درنا انه يقول لك ما عندناش فلوس. داكور. الحق لاسوسياسيون سمارت سيتي خدمت عليها بيان سور، لقات لي تيست لهنا اللي هي حبت تعاون حبت تقدم بالمؤمنه بالمشروع تونيزيان سمارت سيتي، فهمتني؟ دونك بالنسبه لنا احنا كمؤسسات وكدي زونتربريز، البلاتفورم هذيا كي باش تحطنا باش يفهموا اكثر كل انتربريز شنو الرول نتاعها. سيتادير انا كي نقول مثلا سيرت نقول ايتود اوديت شنو انفراستركتور سيرفيس، كي نقول سوتيتيل نقول اكزيكوسيون دي انفراستركتور كذا، نقول بي دبليو اس نقول ابليكاتيف. هنا سي سا لا شين، سي سا لانتربريز كل واحد الرول نتاعو وين يجي، سي سا البلديه وين باش تلقى روحها دون ان كادر اللي يتوفر لها ما بين هالشركات الكل. وبيان سور يلوغا دوتر دي ستارت اب، يلوغا دوتر انتربريز، معناها هذايا تو احنا هذه عينه صغيره، فهمت؟ دونك منها هي كل بلديه حسب السبيسيفيسيتي نتاعها، حسب البزوان نتاعها اون انديكاتور سمارت سيتي دو بيرفورمانس باش تتجه نحو لي زونتربريز هذوما وساتيسفير لي بزوان نتاعها وتبدا تخدم على روحها dans un cadre légitime. C'est très bien. Anna, je reprends par exemple le cadre d'éligibilité de Tunisian Smart Cities اللي هو a été développé وهو العصارة نتاع الخدمة نتاعنا. يعني كي نلقى le quatrième point هي la production d'un schéma directeur des infrastructures numériques dans la ville. Je pense que معناها certes اليوم معناها c'est un acteur incontournable. Bien sûr. Dans la définition de ce schéma directeur. Le schéma directeur, c'est la spécialité du CERT. Normalement, puisque CERT est dans plusieurs projets d'infrastructure, surtout en fibre optique. نجم نعطي هكا فلاش. Bien sûr. احنا تو البلديات فما 530 بلديه انتركونتي بالفيبر اوبتيك. توا البلديات الكلهم dans le cadre d'un projet نقولوا له RNIA 3 اللي هذوما توا البلديات الكلهم انتركونيكتي. وحنا عندنا 350 بلديه في تونس. لا هما حاطين في البروجي باش يوصلوا 530 حتى من الحلول داخل اكثر معناها. تري بيان. فهمت؟ داكور. البلديات باش يكونوا انتركونيكتي مش باش يكونوا سي لا ريسبسيون ليكزيكسيون صارت مع سوتيتيل بيان سور. انت كان ترى ديما زاد فما سوتيتيل ديما فما خدمه معناها مع بعضنا اي هما صارت ليكزيكسيون صارت عملت لا ريسبسيون. سي سا. فهمتني؟ لا ريسبسيون اللي صارت وساي هو البروجي لا ايتي بريسك كلوتوري ساي بريسك. والدو زاد كانت في الرينيا 2 شنو اللي كانت زاد فما انتركونيكسيون des administrations زاد en fibre optique كيف زاد entre temps زاد فما دي بروجي زاد اللي هما سيرت خدمت عليهم هو تو سكي لي كاميرا سيرفيونس مع ليلابوراسيون دي كاي تشارج دي كاميرا سيرفيونس مع وزاره الداخليه اللي توا لي بيلون اللي تراو فيهم تاع لي كاميرا سيرت زاد الى ريسبسيوني لي كاميرا هذوما. Plusieurs projets publics, plusieurs projets في l'éducation. توا احنا نخدموا على tout ce qui est audit, tout ce qui est les facultés des facultés Tunis المنار 13 facultés من l'ENIT, fac des sciences, كل نخدموا عليها pour faire une nouvelle stratégie تاع l'interconnexion تاع الريزو نتاعها. دونك هنا احنا نلقاو رواحنا كسرت parmi ما نحبش نقول les premiers mais c'est vrai on est parmi les premiers اللي نخدموا على tout ce qui est le très haut débit اللي يمكننا باش نخدموا على هذايا لو شيما ديريكتور مع البلديات. presque عندنا une étude de marché tout ce qui est les réseaux publics, tout ce qui est réseau des citoyens, tout ce qui est le diar, tout ce qui est entreprise, la connaissance هذه كل تمكننا أن نخدموا هالشيما ديريكتور هذايا
للبلديات ونعملوا لهم اون étude stratégique numérique الوحده للبلان دوربانيزم نتاعهم. ما كان زاد تصير اون ليتود اللي باش تصير هذيا تكون فما ان ايتا دي ليو نشوفوا واش فما كانفراستركتور منها هي تصير اون اناليز من الاناليز هذيك نخرجوا بها دي فيشي دو بروجي اللي يتلانسيو فيهم دي كايت شارج ويكون اللونسمون ريال نتاع لي بروجي سمارت سيتي بيان سور اللي من بعد باش نلقاو فيهم لي زوتر انتربريز كيما توا سوتيتيل ولا BWS. D'accord, très bien. Si الحبيب il semble هكا كي نشوفوا معناها الواقع sur le terrain, on a l'impression que les choses ne vont pas assez vite. هكا ولا ne vont pas au rythme que l'on souhaite. وانت ذكرت قبيليك وقلت معناها ça fait 5 ans qu'on est en train de faire du plaidoyer, qu'on est en train de faire le tour d'évangélisation. Exactement. حكى زاد سي كريم قبيليك على les caravanes, donc ça c'était un moyen. Est-ce que aujourd'hui ce rythme, est-ce que c'est quelque chose de naturel ou c'est هذاك هو le rythme qu'il faut pour que les choses puissent être intégrées par les différents opérateurs? شوف انا peut-être باش نتكلم شويه بوليتيك باسكو مشكلتنا في تونس c'est que depuis 2011, ceux qui dirigent ce pays, c'est des gens qui parlent. Qui parlent, et il se trouve que c'est ou des avocats ou des juges, et ils ont appris à parler, à écrire. Mais le pays a besoin d'ingénieurs. Le pays a besoin d'être pris en main par les gens qui construisent et non pas des gens qui parlent, tout simplement. اليوم سيبوا البلاد للناس اللي تحب تخدم البلاد وتصنع لي انفراستركتور. اليوم الوقت كانت تحكي على بلديات تونس كلها كنا كتاب الفيبر اوبتيك نعرفوها ولا ما نعرفوهاش؟ تصور انت بلديه وصل لها فيبر اوبتيك، تي فيبر اوبتيك وصل للناس كل وقت. تونس كلها اللي فيبري. علاش ولادنا ما باكل الفيبر هذاك اللي وصل للبلديه لازم نحققوا معجزات. اليوم راهم سي دي بروجي سامبل كي بوف ترانسفورمي لونسومبل دو بيي. بوايرلس يحكي على الترانسبور، الناس تعرفها ولا ما تعرفهاش؟ راهو سيتي ريفولوسيون. اليوم قبل ما تخرج من دارك تشري التيكي نتاعك اون الكترونيك وتخرج، ما تخرج من دارك كما تعرف اللي البوس دون 5 مينوت جاي قدام الستاسيون. هذه موجوده في تونس، موجوده. يسوفي دو لانستالي دو لامبليمونتي. عندنا كل شيء، عندنا لو سافوار فير، عندنا الشركات، عندنا تبارك الله لي جون نتاعنا ils sont d'une compétence extraordinaire. Incompétence sur le lapsus, l'incompétence الاخرى. حكيت برشا على les incompétences. C'est le lapsus qui le concerne. Mais concerne pas la jeunesse tunisienne. Donc شو نحكي واخر؟ اليوم les smart city, quelques exemples de projets smart city, l'éclairage intelligent. L'éclairage intelligent c'est اليوم par ma petite expérience البلدان اللي بدات واللي نجحت كلها في لي فيل انتيليجون ديورابل بدات بالاكليراج انتيليجون. اليوم تعمل اكليراج انتيليجون البلديه باش تربح 70% من الفاتوره، ال 70% هذيك تحطها للمواطن. حاجه الاولى. حاجه الثانيه لو ما نحكيو كوفيد وما عادش نجموا نتحركوا والكوفيد راهو باش يتبعنا ميزال. دونك تو سكي ترافاي ا ديستانس، تو سكي ديجيتاليزاسيون سي ان ماست. اليوم البلديه علاش نشد الصف بطريقه مخزيه. مشيت مره للبلديه يلزمني ناقف عباد وشادين صف وراه شباك بالحديد باش يعمل ليغاليزاسيون دو سيناتور. شيء حشم في القرن 21 مد يدي من شباك باش نصحح في ليغاليزاسيون. الور كو لابليكاسيون سيناتور الكترونيك ليغال ريكونو بار لاجونس ناسيونال دو سيرتيفيكاسيون الكترونيك موجودين. مش ثم واحد واثنين، ثم 3 ولا 4 موجودين اليوم. علاش نعمل في الليغاليزاسيون سور انترنت ندخل ناخذ دي جيجو نتاعي نصحح ونتعدل. دونك كل شيء موجود في تونس الا لا فولونتي دو ترانسفورمي لو بيي tout simplement. Si on a un peu de volonté politique de transformer notre pays et d'implémenter ce que nous savons faire, البلاد تولي جنة tout simplement. شكرا. سي كريم، Comment aujourd'hui BeWireless va se déployer sur l'ensemble des autres villes tunisiennes? Alors, toutes les villes ne sont pas obligées de faire la même chose. Mais
بلديه والخصوصيات نتاعها، كل بلديه والبزوه نتاعها. D'accord. تمشي البلديه بور رجواندر الكلام اللي كان يحكي فيه سي الحبيب، تلقى اكثر من شطر البودجي الكتريسيتي. Il est évident que la solution d'éclairage public intelligent doit être mise en place. Doit. Ce n'est pas un luxe. Ce n'est pas un luxe باش كونه اكثر من شطر الميزانيه نتاع بلديه تمشي في التنوير العمومي. بالمشاكل نتاعو نجموا نحكيو على لو فات كونه التنوير العمومي يقعد يخدم pour détecter les lampes qui sont défectueuses alors qu'il s'agit d'une observation sur un écran si on avait de l'éclairage intelligent. نجموا نحكيو على الاوقات اللي يخدم فيهم الضوء وعلى الاوقات اللي ننساو باش الضوء نطفيوه. Peu importe qui assume la responsabilité, la STEG ou la البلديه. Mais il y a des solutions aujourd'hui pour économiser de l'argent et beaucoup d'argent. إذا كان نحاسبوا العباد على la gestion d'un bon père de famille, نعاود نأكد على كلمة doit. أنا حسب رأيي celui qui ne va pas dans, je vais aller encore plus loin, c'est l'Habib, hein, celui qui ne va pas vers l'utilisation de ces technologies pour réduire la consommation est responsable vis-à-vis de ses citoyens. اليوم c'est une responsabilité électorale, mais je suis sûr qu'on peut creuser et qu'on peut trouver plus. Mais مش هذه الغاية. فما بلديات وين الماء هو le facteur important، فما البلديات وين اللي تواجه صعوبات في كل ما هو collecte des déchets. Il y a des solutions. هوني مانيش نحكي كان على بوايرلس، il y a des sociétés, plusieurs startups, voilà, plusieurs PME qui se sont lancées là-dedans. On a la particularité qu'on est fabricant de nos propres boîtiers, on est industriel également, et les boîtiers MTN, c'est des boîtiers certifiés tunisiens par les autorités nationales comme étant des produits à valeur ajoutée tunisienne. Donc on fait de la connectivité, du hard et du soft, mais il y a beaucoup d'autres sociétés qui مكان يحكي سي العبيب البلاد تعج باللي compétences اللي تنجم تخدم. Et il y a du travail pour tous. Nous avons, au sein de Tunisian Smart City, nous sommes en partenariat avec l'IJPP, qui est l'instance générale des projets publics-privés. Ils sont extrêmement intéressés par ce programme-là parce qu'ils le soutiennent. Ils comprennent parfaitement qu'aujourd'hui, cette charaka, c'est vraiment une piste très intéressante pour le développement et l'inclusion des entreprises avec les municipalités et les institutions publiques pour développer les applications اللي هما باش يحسنوا من عيشة المواطن. هكا ولا شنو اللي يلزموا اليوم حسب رايك؟ شنو هي la méthodologie qu'on doit mettre en place, qu'on doit suivre pour se déployer d'une manière beaucoup plus rapide que ce que nous sommes en train de faire aujourd'hui? Alors, ça, je reviens sur le fait que le JPPP est partenaire, ça c'est une chose qui est extrêmement importante. À la khater, ça donne l'un des cadres, et je dis bien l'un des cadres dans lequel le partenariat peut avancer, voilà, la mise en place de ces solutions peut avancer. On peut même réfléchir, des solutions qui sont, voilà, des services qui sont complètement délégués les sociétés qui installent. Ça peut être une façon de voir les choses. ولازم un cadre légal par rapport à ça. لكن نحب نستغل الفرصة زادة pour dire que nous, le fait que ça soit sous le chapeau de l'ITES est aussi un élément extrêmement important. علاش على خاطر il y a beaucoup d'initiatives au profit des smart cities. Et à un certain moment, trop d'initiatives, c'est aussi des occasions pour se marcher sur les pieds. فما برشا بلديات اللي جاتها العديد من الأطراف, pour ne pas les citer, des acteurs privés, des acteurs publics, la NME, GIZ et les autres bailleurs de fonds, je ne veux pas faire du nominatif. Et à un certain moment, البلدية ما عادش تعرف كيفاش يلزمها تقدم. Et certains projets ont même été bloqués, croyant bien faire. On a inhibé d'autres initiatives. Donc, كتبدا عندنا رؤية. سي الحبيب تقول راهو يلزم يخليو البلاد تخدم ويلزم نعطيو للعباد اللي تخدم, يلزمنا زاد on donne une vision للعباد هذوما. Donc تبدا عندنا رؤية, والرؤية هذه ياخذها l'ITES en charge et il fédère autour de lui tous les acteurs et tous les intervenants
باش العمليه تولي واضحه للبلديات وللشركات. Je pense que c'est une merveilleuse chose. Une dernière idée في البلاتفورم اللي موجوده. On peut même introduire des systèmes de rating. خلي البلديه اللي تخدم مع شركه الفلاني ترجع وتقول راني جو سوي ساتيسفيت. Ça fait du track record en interne, ça fait des donc je ne peux que saluer cette initiative de rassembler tous les acteurs. J'attire l'attention sur un élément, qu'est-ce qu'il faut laisser libre cours à l'initiative privée, ou كلمة privée مش معناها entreprise privée, à l'initiative individuelle des entreprises privées ou publiques. كان نخليو العباد يخدموا توا فما برشا حاجات تتعمل. يعني هذه معناها نداء للشبان اليوم وللستارت اب اللي باش يقدموا بالحلول نتاعهم للبلديات ولتحسين العيش في المدن نتاعنا هذه معناها يعني النداء en quelque sorte. خاطر سي دو دير l'infrastructure موجوده. Ça c'est très important. Sans infrastructure on ne peut pas avancer. L'infrastructure موجوده. البلديات فما تحسيس كبير هذا اللي كنت تحكي فيه مدام عباسي نرجس. والاطار القانوني نتاع لي جي بي بي موجود للي يحب يمشي للبارتناريا بوبليك بريفي اللي يحب يمشي للمبادرات اخرى زاد هذا الكل متوفر. واليوم معناها الشباب هو اللي باش واللي ستارت اب هما باش يقدموا في الميدان هذا. انا جوست نحب نذكر اللي فما حاجه احنا قاعدين نخدموا عليها مع البلديات في الخيان الكل هو dans le cadre de الاطار التاهيلي هذايا نتاع المدن الذكيه قاعدين نحبوا نركزوا يعني la formation à peu près des smart managers. يعني هذا اللي باش يخليوا البلديات اليوم يكونوا عندهم على بينه شنو اللي نجم يتعمل en termes d'applicatif. هذه من جهه et aussi de formation des data managers. علاش؟ على خاطر اليوم الرقمنه مهمه لكن لا داتا لي دوني هذم هما اللي باش يخليوا زاد البلديات تفهم شنو اللي قاعد يصير والتحسين اللي يلزموا يصير باش تطلب وتكون تعطي معناها ان فيدباك للمواطن. المواطن زاد يفسر لها شنو هما الحاجات اللي يحب يحسنهم. وفي الكادر هذايا اول نقطه اللي بدينا بها سي كريم ومدام نرجس هي ديفينير اون فيزيون تيريتوريال كونسيرتي. خاطر هذا هو اليوم يعني النظره شنو المدينه نتاعنا شنو اللي نحبوا المدينه نحبوا نعيشوا فيها اون فان دو كونت 10 سنين و20 و30 سنين القدام. هذا هو مهم جدا خاطر لكن هذا مش موجود صعيب ياسر باش نعملوه ونخلطوا له. شنو هي نظرتكم انتم سيرت نرجس للمدن نتاعنا في غضون 30 سنه لكن توا شنو اللي يلزمكم زاد تقوموا وتزيدوا تحسنوا لهم وتوفروا لهم اون بلوس من الشيء اللي انتم قاعدين تعملوا فيه خاطر عملتوا برشا حاجات. انا توا احنا قبل كان نحكيو على تو سكي انفراستركتور نحكيو على تو سكي لي زابليكاسيون. فما حاجه توا البلديات الحق تفرح بصراحه اللي توا كلهم بداو يشريو في السيستم دانفورماسيون جيوغرافيك لو سيغ. لو سيغ هذايا سي ان اوتي معناها كي ايد لا ديسيزيون. اش معناها؟ معناها انت توا قبيله شنو نحكيو على اون بلاتفورم ولا هكا ولا البلاتفورم هذيا باش تعاون وتعمل لا كومونيكاسيون. نعم. بعد انت باش تعاون هو شنو يلزمو كبلديه بالسيستم هذايا. السيستم هذايا باش يجي يحط لي زانديكاتور نتاعو الكل يحطهم اون بلاس دون اون باز دو دوني والباز دو دوني هذيا تعاونوا باش يحسن من هاد لي زانديكاتور هذو. دونك احنا كفيزيون بالنسبه للفيزيون هذيا اللي باش تقول انت شنو تغزر ل10 سنين ولا 20 سنه القدام انه يكونوا البلديات عندهم نظره نتاع شنو حاجتهم بالضبط كبروجي. داكور فهمتني؟ لو بوزوان راهو il faut le définir dès le début. من الاول انت يلزمك تعرف روحك عندك. انت توا انا نتصور فما برشا بلديات ميم با تعرفش عندها اراضي تملكها ميم با معناها ان كونستا ني با انكور في. تلقاهم برشا بلديات
علاش هو ما يستغلش هو كالارض هذيك ويجي يخدم لها ان بلان دوربانيزم فهمتني ديفلوبي نوميريك فهمتني تبارك الله هنا عندنا لي اركيتكت مصلي عني بينا جي في كونيسونس ا بليزيور اللي تبارك الله دي جون عندهم دي زيدي عندهم تو من بعد في البانيل اللي بعدنا توا يوريونا معناها فريمون فما دي كومبيتونس فما دي جون يحبوا يخدموا فما هذوك هما لو فيتور ريالمون بوتيتر احنا لا باس ونخليوهم هما الفيتور اللي يخدموا عليه فهمتني يخدموا تو سكي لي بروجي هذوما تو سكي اركيتكتور زاد سي امبورطون لي اركيتكت توا الحقيقه نتاع ربي راهو الاركيتكت راهو ما يدخلش كان في الدوربانيزم ما يدخل راهو حتى في الانفيرونمون اللي ما حكيناش عليه راهو زاد شويه توا اليوم قعدنا كان نحكيو انفراستركتور باغ اكزومبل مع بي دبليو اس حتى سي كريم تاع من بعد يحكي لنا اللي عنده حتى دي بروجي كي معناها كي انتركونيكتي بالاي تي مع تو سكي فلاحه تو سكي فهمت دونك بالنسبه لنا احنا هنا لا تكنولوجي صحيح تدخل مي لا باز لازم يكون عندنا نظره معناها مستقبليه نتاع الشباب نتاع لي زاركتيكت هذوما باش هما يحطوا لي زيدي نتاعهم يحطوا لي كونسيبت نتاعهم واحنا نعاونوهم تو سكي تكنولوجي تو سكي توا لي تكنولوجي توا فما لا يوتي حكايه توا فما الكلاود توا فما تو سكي الانتيليجنس ارتيفيسيال فما البيج داتا توا هذوما الكل توا الناس الكل تقرا توا حتى لي زيكول دانجينيور سورتو لي بريفي تجري عليها تقري فيها هذيا سي لو فيتور فهمتني وتوا لي انجينيور الكل يحبوا يقراو كان هذايا معناها اون فيت فهمت دونك اي فوالا دونك معناها لهنا احنا شو نقولوا في الاخر بكل نقولوا الشباب هذوما يلزمنا نعطيهم فرصتهم وتوا لو كادر قاعد هاو يتحط وعلاش لا ان شاء الله 10 سنين لقدام ما نقولش 20 فهمتني احنا بوتيتر وقتها نكونوا بلكشي خرجنا في الغوتريت فهمتني يلقاو هما لو كادر باهي ويخدموا فيه دون ان فهمتني موند ميرسي عايشك شكرا تفضل سي حبيبي Je vais rebondir sur la vision. La vision, l'idéal, c'est que, enfin, c'est pas que l'idéal, mais c'est ce qu'il faut. C'est qu'elle doit sortir des citoyens eux-mêmes. Donc, فماش حاجه مسقطه خاطر كل شاك فيلا سي سبيسيفيسيتي تنجم الفيلا هذيا فلاحيه الاخرى سياحيه الاخرى كذا هما اولاد شاك فيل هما اللي يخرجوا لا فيزيون effectivement c'est très bien fait ce cadre d'éligibilité il est excellent puisque je pense que Tunisian Smart City déjà c'est صارت عمل نتاع سنتين يظل 3 سنوات وهذا ممتاز جدا c'est des indicateurs qui sont liés même à l'échelle internationale, ils suivent quasiment les mêmes choses. حبيت نحكي شوية على système d'information géographique. نحن Sotetel récemment, c'est tout récent d'ailleurs, عملنا notre première présentation pour notre premier client lié au Tunisie Telecom la semaine dernière. Donc ce qu'on a fait est historique. On a mis en place un système d'information géographique qui, alors, l'avantage double, ça nous permet de suivre et optimiser nos opérations. اليوم les techniciens cuivre ولا fibre نتاعنا d'habitude كيفاش نخدموا يجيوا للخدمه يعدي ساعه ساعتين حتى عرفوا تجي لور دو ترافاي يخرج بالكهرباء كذا معناها بيرد دو طون تيريبل. اليوم كل تكنيسيان بالتابلت نتاعو كيقوم عنده الخدمه نتاعو وين باش يمشي للزون الفلانيه الكليون الفلاني ديريكت يمشي les outils sur tablette. La tablette elle est connectée au système d'information géographique qui يوصل l'information توصل للسيرفر اللي هو السيرفر عندنا احنا لو كلاود اللي chez nous du système d'information géographique. Et الحاجه الباهيه واللي حاجه exceptionnelle c'est que le plan d'attachement de travaux d'achèvement de travaux le jour même اللي كنا نستناوه des mois le jour même en temps réel. والحاجه الاخرى cerise sur le gâteau c'est que l'infrastructure de notre client elle est digitalisée automatiquement systématiquement tous les jours elle est à jour. معناها اليوم انت ككليون باش تصب الدوموند نتاعك لتونيزي تيليكوم باش توصل لك الفيبر قبل يقول لك استنى شهر وشهرين حتى نعملوا لك ليتود هيك اللي نعملوا لك ليتود شهر وشهرين سي تيرميني parce que اليوم sur l'écran il a même sur le boîtier les clients الفلاني في الكونيكتور الفلاني les clients وهذا
كونيكتور فارغ نجم نحط فيه فلان دونك انستانتانيمون ينجم يبعث لك. دونك c'est l'apport de ce système d'information géographique. On parle de digitalisation, on est en plein dedans. C'est la digitalisation des opérations et du système lui-même, de l'infrastructure elle-même. وهذه on peut la proposer للبلديات pour tout ce qui est infrastructure, télécom, électricité, eau, etc. etc. Et sans parler sur l'amélioration notable de le niveau de satisfaction de la clientèle. Exactement. Et puis l'impact, non pas les moindres, sur le recouvrement et la facturation. Et le tu as tout compris. Exactement. Parce que ça, ce genre d'application, il est très impactant d'une manière rapide. Juste, je veux rappeler d'une manière très brève ce cadre d'éligibilité. Ce cadre d'éligibilité, il est très important. Le cadre réveille فيه 14 points, je vais les citer d'une manière très rapide. L'ouleni, c'est définir une vision. الثاني, c'est la production d'un document stratégique de ville durable à travers un planning de projet concerté sur une période de 30 ans. Donc quand on dit concerté, مع المواطنين, هذا مهم جدا. L'élaboration d'un plan d'action avec 5 projets de taille différente avec le business model associé au périmètre Smart City. Quatrième point, la production d'un schéma directeur des infrastructures numériques de la ville. Cinquième point, la production d'un schéma directeur d'autoproduction des énergies renouvelables. Donc ça, il va falloir qu'on le planifie. Sixième point, production d'une carte communale de la biodiversité et de la préservation de l'environnement. L'environnement, qu'on a une carte de biodiversité. Septième point, mise en place d'une stratégie communale de lutte contre les changements climatiques. Chaque point, c'est des dizaines de projets avec une centaine d'applications. كل point هذا هو اليوم المهم معناها الكلام هذا c'est orienté business, que ce soit pour les villes, que ce soit pour le privé. Huitième point, la mise en place d'une stratégie contre les catastrophes naturelles et sanitaires. Sanitaire, on est en plein dedans. Neuvième point, la production d'un schéma communal de transport et de mobilité. Donc, et de logistique urbaine, donc ça coule de source. Dixième point, production d'un plan local de sauvegarde et de valorisation du patrimoine culturel, matériel et immatériel, en plus d'un audit général du patrimoine urbain et architectural. على خاطر اليوم كي بلاد كيما سيدي بوسعيد احنا ماناش بعاد عليها, si elle a préservé ce cachet نتاعها, c'est parce qu'elle a justement ce type de charte. Et ça, ce type de charte, on peut l'obtenir pour chaque ville tunisienne. Onzième point, la mise en place d'une démarche de dématérialisation et de digitalisation de la municipalité. Et la mise en place d'une stratégie. Douzième point, mise en place d'une stratégie locale pour l'attractivité de la ville et pour le marketing territorial. Parce qu'on a la bataille, c'est la bataille des villes. Troisième point, c'est une réalisation d'un audit U4SSC, U4 Smart City, Sustainable Smart City, voilà, اللي هو يعطينا les indicateurs de performance نتاع كل مدينة. Et le 14e point, c'est la création d'une société de portage de programmes Smart City local avec les capitaux mixtes publics-privés. Donc les 14 points هذوما شنو اللي مطلوب منهم كل بلدية هو أنها تقول لنا شنو ما الحاجات اللي قاعدة elle est en train de les réaliser. Communiquer aussi avec les entreprises pour les aider à concrétiser les autres points اللي هما ما همش موجودين. واحنا كرول نتاع مجتمع مدني نقربوا ما بين البلديات ما بين les entreprises privées, les bailleurs de fonds اللي هما باش يمولوا المشاريع هذه باش المشاريع هذه تكون منجزة في المدن نتاعنا. هذا إطار il est très optimiste mais il est réalisable. وانا اليوم ماذا بيا نقول لخير الكل البلديات للشباب لي ستارت اب لكل المتفاعلين les bailleurs de fonds bien sûr
راهو هذايا véritablement c'est un cadre très très intéressant, très opérationnel باش ننهضوا بالمدن نتاعنا في اجال وفي سنوات يعني معناها قليله جدا. كلمه الختام اللي كنتي سي الحبيب خلينا نعطيوها للأخيين. بعد اذنك انا نحب نغتنم الفرصه هذه بويسك اليوم اللي نسمعوا فيه تو لي جور ماتان سوار هو الحوار الوطني ان شاء الله يصير نهار من نهارات. اذا كان ثم حوار وطني ولا من المنبر هذايا اللي هو كمان معهد التونسي للدراسات الاستراتيجيه، انا نطلب انه انترودوير في الحوار الوطني لي 14 بوان هذوما ويكونوا هذا فيديراتور نتاع الحوار الاقتصادي، خاطر هذا ندخلوا فيه الشباب الكل وندخلوا فيه الاقتصاديين وندخلوا فيه لي زانجينيور، وهذا منه هو نجموا نبنيو اذا كان بنينا بلديات الكل بنينا تونس. هذا الامر. دونك هنا هذه سي اون فوي دو روت اللي ماذا بينا يعتمدوها في الحوار الاقتصادي. شكرا سي الحبيب. ان شاء الله الاخيان اللي هما باش ينطلقوا في الحوار الاقتصادي هذايا يكونوا معناها يسمعوا في الكلام نتاعك. سي كريم كلمه الختام. رابيدمون بربي ذكرت سي عقيل ذكرت الفينانسمون اي لي بايور دو فون. اليوم اللي لازمنا نعرفوا لي بروجي هذوما اللي نحكيو عليهم كما كان يحكي سي الحبيب بكري سون رونتابل وحدهم معناها كي نربح انا 70% من فاتورتي ça permet de rembourser n'importe quel type de crédit اللي كنت خذيته pour faire l'investissement. Maintenant, les bailleurs de fonds, moi je suis ravi de voir que nous, le CDC est partenaire de la plateforme. D'ailleurs, j'aimerais à titre personnel les remercier parce qu'ils étaient également présents lors du dernier forum, Houma ou Tissalet Tunis ou l'ATB. Les sociétés qui veulent mettre un impact étaient présentes. Mais ces bailleurs de fonds, il faut qu'ils regardent ces projets-là comme étant des projets mourbhin. Ma famille, les bons de trésor اللي ما فيهمش ريسك واللي يعطيو un rendement. فما حاجات واحدة أخرى اللي تعطي rendement يمكن حتى ما خير et qui peuvent transformer le pays et ils peuvent être l'organe qui finance l'économie à proprement dit. شكرا سي كريم. نرجس. بون كلمة الختام من اللي باش نحكي فيها انه ابار احنا كانتربريز اللي موجودين فما تعرفنا زاد على برشا دوتر انتربريز اللي فريمون فاعلين كما نحب الله نشكر زاد لاتي. علاش؟ على خاطر احنا تو كي نحكيو على الشيما ديريكتور قبيله كي حكينا كان على الفيبر، انا هنا فما هما يخدموا زاد على الويفي او الدور صحيح باش ينجموا بعضهم ما يشكروني اللي جبتهم بيبليسيتي نخدموا كل مع بعضنا وهي سي اون فوالا تخدموا مع بعضكم اي خاطر زاد هو سي لان دي انديكاتور في الانفراستركتور تيك. Nous sommes également partenaires avec l'ATI. كان السيرت ماهيش بارتنير. Alors l'ATI est les partenaires de Tunisian Smart Cities aussi. اوكي فوالا. انا علاش خاطر الويفي زاد او الدور زاد يدخل الفلوس للبلديات فهمتني باللي بيبليسيتي برشا حاجات بيان سور. دونك احنا هنا كبلديه لازم تكون هنا انتيليجنت، ما تقعدش زاده تستنى كان في لي فون، تنجم هي تخدم وهي اللي تدخل الفلوس باللي بروجي هذوما بوتيتر توا تصرف 100 راهو من بعد تلقى 500 راهو سي سا لوبجيكتيف. معناها هو كي باش يحط يعمل ايتود نتاع ان بروجي باش يخدم عليه يلزم يعرف لا رونتابيليتي نتاعو ويخدم زاد ما يخدمش زاد ا كور تيرم، معناها يخدم ا مويان ا لون تيرم. معناها انا كي نقول هنا علاش جبت مثلا لي زانديكاتور هذوما اللي ما حكيتش عليهم قبيله اللي هما يدخلوا زاد في الاستيديتان هذوما اللي قبيله اللي هو كما الفيبر اوبتيك وفما راديو موبيل اوسي فهمتني والامبورطونس نتاع لي زوبيراتور اللي ما حكيناش عليهم واوسي زاد في تو سكي هنا زاد سمارت سيتي خاطر زاد لهنا هما اللي باش يوفروا لنا لو تريو دي بي فهمتني في الموبيل زاد وكو سوا في الفيكس ولا في الموبيل فهمتني للسيتويان لونتربريز للسيكتور بوبليك اللي هما كلهم سون لي زونجو اللي البلديه يلزمها تخدم عليهم الكل اون باراليل dans un cadre في les points اللي كنت توا تقدم لنا فيهم. et merci beaucoup. شكرا نرجس.
أنا نشكركم على الحضور، سي كريم، نرجس، سي الحبيب، يعطيكم الصحة على البسطة هذه اللي عطيتوها لنا، والتفاؤل هذايا والجرأة سي الحبيب اللي زاد قدمتها لنا. أنا نحب نطلب اليوم المنبر هذايا للشباب باش نقولوا راهو البلاد هذه تونس تنتظر فيكم، تنتظر في الناس الكل، تنتظر باش يصير لها التحول المنشود. راهو كفاءاتنا اليوم تصلح في جميع أنحاء العالم، لكن زاد في تونس راهو نستحقوها بطريقة كبيرة ياسر، والمجالات مفتوحة. شو اللي حاجتنا اليوم؟ حاجتنا شوية جرأة، شوية إقدام، شوية شجاعة باش نقدموا اون بروبوز. وحتى كان المره الاولى يقولوا لنا لا، نعاودوا نرجعوا لهم المره الثانيه، ويقولوا لنا المره الثانيه لا، نعاودوا نرجعوا لهم المره الثانيه الثالثه والرابعه والخامسه، وما نأيسوش. يعني ما فماش علاش فما نأيسوا، على خاطر لي بوزوان اللي قاعدين اليوم نحكيوا عليهم واللي هما مطلوبين اليوم في المدن نتاعنا، هما بيدهم لي بوزوان اللي اليوم موجودين في كل مدن العالم. يعني كل المدن العالم اليوم عندهم نفس لي بوزوان هذوما. فلهذا معناها انا نقول نبداو هوني نقدموا ونعملوا ونشوفوا ونحسنوا، على خاطر ما فماش واحد يبدا ب تو سويت من 0 à 100 معناها اون كلاكون لي دوا. معناها يا دي شوز يفو الي ستيب باي ستيب، وتقعد ديما عندنا الشجاعه هذيك وتقعد الجرأه باش نقدموا ببلادنا. ما بقى لي كان نشكركم على الحضور نتاعكم وعلى التفاعل نتاعكم، وقعدوا معنا ما تغادروناش نص ساعه من زمان، وتجيكم ياسمين بن حميده بور موديري لو بانيل الجاي اللي هو كي كونسيرن لي زاسوسياسيون في البروغرام تونيزيان سمارت سيتيز. الجمعيات والمجتمع المدني عندهم دور فعال كبير ياسر في تفعيل البرنامج هذايا متاع المدن الذكيه في تونس. شكرا، بسلامه، باي باي.